الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين وبعد بعدكم حميد الله تبارك وتعالى نكم تكيا زيادة زحيري ونمتومي محمد صلى الله عليه وسلم Kwa mara nyingine tena tunaendelea katika darasa zetu hizi kufahamishana kupeana ilmu kwa vitendo kabisa walillahi alhamdu na leo tumekuja tena katika kuweza kuelezea ruqya ile ile ya mubtila tusihiri kwa ajili ya kubatilisha asihiru kwa yule ambaye ndugu yetu ambaye kapata tatizo hilo la kuhusudiwa kapata sihiri husda za sihiri katika mwili wake na kama tunavyosema kwamba tumeingia na tumemkuta ikiwa yuko kitandani tunakwenda katika mazingira hayo kwa ajili ya kwenda kumfanyia kisomo basi vipi tutamuingia mgonjwa kama huyo au mgonjwa wetu au ndugu yetu ambaye yupo katika mazingira katika hali aina kama hiyo basi inshallah khairi shika vizuri darasa hii ili uweze kufaidika na wewe mtazamaji wa klipu hizi ambazo zinazokuwa zinaendelea kuweza kuleta faida na ilmu na masomo mbalimbali katika swala zima na kuweza kusaidia ndugu zetu wenye mashakili mbalimbali wenye matatizo mbalimbali wallahi alhamdu leo tumekuja kumtembelea au leo tuko na ndugu yetu mwingine ambaye ana tatizo vile vile tunasema kwamba ni tatizo la kuhusudiwa tatizo la husda na tayari tumemkuta katika mazingira ya kulala kama clip zilizopita tumemfanyia ruqya mgonjwa ambaye yupo katika mazingira ya kukaa kitako vile vile tukasema kwamba hakuna budi tutafute njia nyingine ya mgonjwa ambaye lala vipi tunampata kwa ajili ya kuweza kumfanyia ruqya hiyo kwa hiyo njoo zako moja kwa moja uweze kujifunza na kuweza kuangalia vipi tunaweza tukana tukamsaidia mgonjwa wetu huo kwanza utaweza kuangalia sehemu yake ambayo amelala upande wake wa kulia ni wapi wa kushotoni kwake ni lazima katika kisomo chetu tunatakiwa tuweze kukaa katika mkono wake wa kushoto ili kuweza kupata sikio lake la mkono wa kushoto tupate sikio lake la mkono wa kushoto kwa sababu mkono wa kushoto ndio mkono wa sheitani na majini wengi hutumia njia za mkono wa kushoto kupenyea na kutokea kwa mkono wa kulia kama ilivyo kawaida na njia zao ambazo wanazokuwa wanazitumia kwa hiyo huku katika mlango wao ndiko tutakavyoweza kwenda kuwatumilia kwa ajili ya kuweza kuathiri kwa ajili ya kuweza kuathiri kama kuna sihiri katika mwili kama kuna mdudu kaekwa kafungamanishwa na ile sihiri ambayo imewekwa katika mwili inshallah khair tunakwenda kufanya kisomo hichi katika hali hii la kwanza kama tulivyosema mgonjwa wetu kama huyu ambaye tumemkuta katika mazingira haya na umekwenda ana watu wake ana jamaa zake la kwanza unatakiwa nafsi yako mwenyewe uwe tayari ujiulize kwamba mimi nina udhu tayari nishatia udhu ulisali rak'a mbili za udhu wakati umetia udhu basi umemaliza kufanya hivyo unakuja kwa mgonjwa wako na wewe hakikisha kwamba mgonjwa wako na wewe yani yupo katika mazingira ya udhu waulize watu wake kwamba mgonjwa wetu tayari shatia udhu hajatia udhu hana udhu basi kama hana udhu watamwekesha kitako au mtamwekesha kitako na mtaweza kumtilisha udhu katika mazingira hayo au kama atakuwa mgonjwa pengine kutokana na athari ya sihiri ilivyomuathiri zaidi au ile ubaya zile husda zilivyomuathiri zaidi hawezi kutia udhu hawezi kukaa na udhu basi tunaweza kumnyanyua kwa ajili ya kuweza kumtayamamisha akatayamam katika mazingira aina kama hiyo. Kwa hiyo ili mradi kwamba tunaingia akiwa yupo katika hali ya tohara, tunaingia katika kisomo hicho cha Qur'ani kuweza kumletea faida katika hali ya namna moja ama nyingine. Kwa hiyo inshallah mgonjwa wetu tayari amekamilika katika swala zima la udhu na mimi nitafika zangu nitakaa zangu upande wa kushotoni kwake nitakaa upande wa kushotoni kwake katika mazingira kama haya ambayo mimi naweza kukaa sasa hivi hapa kwa ajili ya kuweza kumsaidia ndugu yetu huyu ambaye kaathiriwa na tatizo hili la sihru au tatizo hili la uchawi kuweza kumtakia dua lazima tufahamu ndugu zangu na watazamaji wa darasa hizi ni kwamba harakati hizi zina fadhila kubwa zina ujira mkubwa sana huyu mgonjwa katika mazingira aina kama hii amelala hapa maskini hawezi kunyanyuka hende ya nini kila kitu hapa hapa basi atakaponyanyuka huyu kwa idhini na tawfiki yake Allah tabaraka taala akaweza kutoka zake hapa akajizuia na haja zake akaweza kutafuta sehemu ya msala akaenda kasaa akaenda zake msalani mwenyewe lakini vile vile akatoka zake akaenda msikitini akwenda katika
harakati zake, fahamu kwamba wewe utakuwa na fadhila kubwa sana mbele ya Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala, kuondosha tatizo kwa ni sababu wa kuondoka kwa tatizo lake ndugu yetu kama huyu. Tusiangalie katika hali ya kupata chochote kutoka kwa watu wake au kutoka kwake yeye, bali tuangalie ujira tutakaopata baada ya kuisha kumnyanyua huyu na akaweza kuendelea na mambo yake kwa idhini na taufiki yake Allah tabaraka wa taala. Kwa hiyo hapa inshallah khairi tutaanza kwa mgonjwa wetu huyu, kama ilivyo kawaida na mwendo wetu ndio ule ule, tutaanzia katika hatua ya kwanza, tutaanzia na adhana, lakini la pili vile vile tutaanzia na adhkari, kumwomba Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala kwa kutumia adhkari, na la tatu vile vile inshallah tutaanza kisomo, tutaendelea na kisomo chenyewe kama utaratibu hivi unavyoendelea. La mwisho tutamalizia na dua ya kumtakia shifa mgonjwa wetu ambaye tulikuwa tunaye. Ikhwani al-kiram, na visomo hivi mara nyingi inapendeza, kisomo cha siku moja inakuwa ni hafifu sana kwa mtu mwenye matatizo kama haya, bali vifanye visomo vyako katika idadi ya siku za witri, mfano labda pengine ni siku tano, siku saba, siku tisa, siku kumi na moja, na kuendelea katika hali ya idadi ya siku kama hizo ambazo ni siku za witri. Kwa hiyo mgonjwa wetu huyu kama umeitwa sehemu nyumbani kwenda kumsomea mgonjwa, ziweke siku zako siku za witri kwa ajili ya kumfata, kwa ajili ya kwenda kumsomea visomo vya rukia kama hivyo. Lakini vile vile kama itakuwa ni mgonjwa anakuja ofisini kwako au nyumbani kwako, basi vile vile mpangie siku za witri, lakini siku ambazo hazipungui muda wa siku tano kwa kutokana na tatizo la ukubwa alilokuwa nalo au ukubwa wa tatizo alilokuwa nalo. Kwa hiyo inshallah khairi mimi nitaonyesha katika usomaji juu ya mgonjwa wetu huyu ambaye kashalala hapa ukalala na tayari tatizo hili la sihru limeshaweza kumuathiri. Mwenyezi Mungu atuhifadhi na hayo. Inshallah khairi nitaanza katika utaratibu huu ufuatao. Nitaanzia na adhana kwanza, nitashika ndewe yake ya sikio kwa ajili ya kuweza kumuadhinia katika hali aina kama hii inshallah. A'udhu billahi minash shaitani rajim. Bismillahir rahmanir rahim. Allahu akbar, Allahu akbar. Allahu akbar, Allahu akbar. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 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 الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين أن يحضرون. أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين أن يحضرون. أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين أن يحضرون. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ورزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة يوقنون، أولئك لهم نعمة من ربهم وأولئك هم المفلحون. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ورزقناهم ينفقون، من الشيطان الرجيم. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ورزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة يوقنون، أولئك لهم نعمة من ربهم وأولئك هم المفلحون. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ورزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة يوقنون، أولئك لهم نعمة من ربهم وأولئك هم المفلحون. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ورزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة يوقنون، أولئك لهم نعمة من ربهم وأولئك هم المفلحون. ألف لام من ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة يوقنون، أولئك لهم نعمة من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، بل نحن قوم مسرور، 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 ولقد جعلنا في السماء بروجا وزينا للناظرين، وعفتنا من كل شيطان الرجيم، إلا من استرق سمعا فأتبعه شهاب مبين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، بل نحن قوم مسرور، ولقد جعلنا في السماء بروجا وزينا للناظرين، وعفتنا من كل شيطان الرجيم، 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 إلا من استرق سمع فأتبعه شهاب مبين، إلا من استرق سمع فأتبعه شهاب مبين، إلا من استرق سمع فأتبعه شهاب مبين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، بل نحن قوم مسرور، ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين، وزيناها للناظرين، وعفتنا من كل شيطان الرجيم، وعفتنا من كل شيطان الرجيم، وعفتنا من كل شيطان الرجيم، إلا من استرق سمع فأتبعه شهاب مبين. لقالوا إنما سكرت أبصارنا، بل نحن قوم مسرور، لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، لقالوا إنما سكرت أبصارنا، بل نحن قوم مسرور، وبل نحن قوم مسرور، ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين، وعفتنا من كل شيطان رجيم، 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 وعفتنا من كل شيطان رجيم.
الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قالوا يا موسى يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا عبال وصيهم يخيل إليه من سحر إنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا خير ساحر ولا يفلح ساحر إذ أتى فألقي سارة سجدا قالوا آمنا برب هارون موسى قالوا يا موسى يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا عبال وصيهم يخيل إليه من سحر إنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا خير ساحر ولا يفلح ساحر إذ أتى إنما صنعوا خير ساحر ولا يفلح ساحر إذ أتى إنما صنعوا خير ساحر ولا يفلح ساحر ولا يفلح ساحر إذ أتى ولا يفلح ساحر إذ أتى ولا يفلح ساحر إذ أتى فألقي سحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قالوا يا موسى يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وصيهم يخيل إليه من سحرهم إنها تسعى من سحرهم إنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا خير ساحر ولا يفلح ساحر إذ أتى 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 فألقي سحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى لآية قلوبهم وأسروا النجوى وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتعتون السحر أفتعتون السحر أفتعتون السحر أفتعتون السحر أفتعتون السحر أنتم تبصرون لاهية قلوبهم وأسروا النجوى وأسروا النجوى الذين ظلموا الذين ظلموا هل هذا بشر مثلكم هل هذا بشر مثلكم أفتعتون السحر أفتعتون السحر وأنتم تبصرون أفتعتون نصير وأنتم تبصرون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتعتون السحر وأنتم تبصرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال له موسى ألقوا ما أنتم ملقوا فألقى عبالهم وصيهم وقالوا بعزة فرعون إنا لنحن لمغلبون فألقى موسى عصاه فإذا هي تلقف ما يفكون فألقي سارة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى هارون يوم يدعون إلى النار جهنم دعا هذه النار التي كنتم بها تكذبون أفصيروا هذا أم لا تبصرون إصلاوا فاصبروا لا تبصروا صاغون عليكم إنما تجزون ما كنتم تعملون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يوم يدعون إلى النار جهنم دعا هذه النار التي كنتم تكذبون أفصيروا هذا أم لا تبصرون إصلوا فاصبروا لا تبصروا سواء عليكم إنما تجزون ما كنتم تعملون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أعد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أعد الله الصمد لم يلد ولم يولد ولم يقول له كفنا عاد قل هو الله أعد الله الصمد لم يلد ولم يولد ولم يقول له كفنا عاد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم اللهم رب الناس ملك الناس إله الناس مذهب البأس شو أنت شافع إلى شفاء إلا شفاء شفاء لا يغادر سقمنا ألم اللهم رب الناس ملك الناس إله الناس مذهب البأس شو أنت شافع لا شفاء إلا شفاء كشفاء لا يغادر سقمنا ألم اللهم رب الناس ملك الناس إله الناس مذهب البأس شو أنت شافع إلى شفاء إلا شفاء شفاء لا يغادر سقمنا ألم برحمتك يا مرمين بفضل سبحان ربك رب العزة مصفون وسلام على المرسلين والحمد لله.